نواب آهيون، نواب ٿي رهنداسين. ها چاچا ٽائيم تي زالون مليون اٿو تڏهن ته نواب پاڻ کي سڏايو ٿا يار. اندر ساڙيندا رهنداسين گلا خور جا. ساڙيو ڀلي ساڙيو اندر پر يار انهي ۾ گلا خوري جي ڪهڙي ڳالهه آ اسان جو به زال حق آ يار. اچ شڪر آ. ها شڪر آ ڀاء چاچا اسان کي به الله مالڪ زال ملي ويندي. ٿاڻن ۾ به ويا آهون، جيلن مان به ٿي آيا آهون. چاچا قرآن کي مڃ يار اهي ٿاڻن جون وري جيلن جون ڳالهيون نه ڪر پهريان زال وٺڻ ڏي يار اڳ ۾ ئي زال لاء پريشان آهيون تون وري ٿاڻن وري جيلن جون ڳالهيون ڪر. توهان ۾ ايترو دم ئي ناهي جو اسان کان ميل کٽي سگهو. تو وٽ ڪڪڙ آهن اسان وٽ ناهن ڇا؟ لونڊا توکي جهليو اٿم سو چڪر واڪ نه ڏي. کڻي آ جهڙو مڙس ماڻهو آ ويڙهائي اچي. جيڪي وڻئي سو اچي ڪر لکن تي بازي آ توسان. وي پٽ. ڪيترو پڙهيل آن پٽ؟ سائين گنج پڙهيل آن قرآن سان ياد ناهي. ڪجهه ٻڌاء. جي. گيت ڌڻيجا گڏجي ڳايون چوٿو تد. ٻيو ڪجهه ٻڌاء ان کان علاوه. جوء جوء ماٽي لسي پنهنجي گهاٽي. بس ٺيڪ آ پٽ تون وڃ گهر ويهه تو گهر ويٺي نوڪري ملي ويندي. مهرباني سائين قرب لک ٿورا.